پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اڄ جدھر دنیا بھر وچ ٻچیاں دا عالمی ݙیہاڑا منایا جا رہیا ہے، ادھر ہی کشمیری ٻچے جموں کشمیر دے اُتے بھارت دے غیر قانونی قبضے دا بدترین شکار ہن۔ کشمیری ٻچے بھارتی قبضے وچ لگاتار اذیت سہہ رہے ہن اور انہاں دا کوئی بھی پرسان حال نہیں ہے۔ کشمیری ٻچیاں کوں نہ صرف گرفتار بلکہ چھراں تھیں نابینا کیتا جا رہیا ہے۔ مقبوضہ کشمیر وچ 1989 تھی گھن کے اس ویلے تک بھارتی فوجیاں دے ہتھوں سینکڑاں لوکاں دی شہادت تھیں 1,07,971 تے زیادہ ٻچے یتیم ہوئے ہن۔ بھارتی فوجیاں اور پولیس اہلکاراں دی طرف تے فائر کیتے ڳئے پیلٹ، گولیاں اور آنسو گیس دے گولاں تھیں سکول دے ٻچیاں اور ٻچیاں سمیت ہزاراں ٻچے زخمی اور درجناں ٻچے پیلٹ لڳݨے دی وجہ تھیں اپݨی بینائی تھیں مکمل طور دے اُتے محروم ہو ڳئے۔ محاصرے اور تلاشی دی کارروائیاں اور جعلی مقابلاں دے دوران سینکڑاں نوجواناں دے نال نال کم سن ٻچیاں کوں بھی شہید کیتا ڳیا ہے، جدکہ 19 سال تے کم عمر لڑکاں دی ایک بڑی تعداد کوں کالے قوانین دے تحت مقبوضہ جموں کشمیر اور بھارت دے مختلف عقوبت خانہ اور جیلاں وچ نظر بند کیتا ہویا ہے۔ کشمیری ٻچے اپݨے پیاریاں کوں اپݨے سامݨے شہید ہوندیاں دیکھ کے زندگی بھر دے واسطے صدمے دا شکار ہوندے ہن۔ بھارت دے فوجی قبضے سݨ کشمیری ٻچیاں دی جسمانی اور نفسیاتی صحت دے اُتے بڑے برے اثرات مرتب کیتے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ ٻچیاں کوں نشانہ بݨاݨے دی بھارت دی پالیسی کشمیریاں کوں خوفزدہ کرݨے دی کوشش دا باقاعدہ طور دے اُتے حصہ ہے۔ بھارت دی طرف تے اگست 2019 وچ مقبوضہ علاقے دی خصوصی حیثیت ختم کیتے جاݨے دے بعد تھیں گرفتار کیتے ڳئے ہزاراں کشمیریاں وچ طلبہ دی ایک بہت بڑی تعداد بھی شامل ہے۔ مقبوضہ علاقے وچ ٻچیاں دے حقوق دے متعلق عالمی قوانین دی خلاف ورزی دے حوالے تھیں عالمی ضمیر دے اُتے ایک سوالیہ نشان ہے۔ باضمیر لوکاں کوں کشمیری ٻچیاں دے حقوق دے واسطے آواز چاݨی چاہیے اور ٻچیاں دے عالمی ݙیہاڑے دے موقع دے اُتے عالمی برادری کوں مقبوضہ جموں کشمیر وچ ٻچیاں دی حالت زار کوں کسے بھی صورت وچ فراموش نہیں کرنا چاہیے اور کشمیری ٻچیاں دے خلاف بھارتی فوجیاں دے انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دے خلاف کارروائی کیتی جاݨی چاہیے۔